من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ وقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہ سیکون فی امتی 30 کذابون کلہم یزعم انہ نبی انا خاتم النبیین لا نبی بعدی۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الامین الرؤوف الکریم۔ انتہائی واجب الاحترام ایں ادارے دے اساتذہ کرام اور میرے عزیز طلباء کرام، بچو، بھائیو، اڄ دی اے مختصر جہی نشست دینی، تبلیغی اور اصلاحی حوالے نال منعقد ہے۔ ایندے اندر میں ݙو چیزاں تہاݙے سامݨے عرض کریساں، امید ہے اوکوں اپݨے ذہن وچ جا ݙیسو انشاءاللہ۔ یاد رکھیسو انشاءاللہ۔ ہک تاں رمضان المبارک دی آمد آمد ہے۔ اے رمضان شریف، اے جیڑھا قیمتی مہینہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ݙو مہینے رمضان دے آوݨ کنوں پہلے ایندی دعا کریندے ہن، اللہم بارک لنا فی رجب و شعبان و بلغنا رمضان۔ اللہ سئیاں، میری زندگی اچ برکت ݙے، رجب دے مہینے وچ وی، شعبان دے مہینے وچ وی، تے ساکوں رمضان نصیب فرما۔ اڄ اگر تساں ونڄو کہیں عالم دین کنے، کہیں اللہ دے ولی کنے، کہیں خان تے سردار کنے، او کوئی شے منگدا ٻیٹھا ہووے کہ میکوں اے بندہ ملواؤ، اے چیز میکوں گھنا ݙیو، میکوں اے چیز بڑی اچھی لڳدی ہے۔ ہر انسان دے دل اچ آندے، یار، اے چیز تے اے بندہ جیندی تمنا سردار تے خان تے اللہ دا ولی پیا کریندے، اے ٻہوں وݙی قیمتی ہوسی۔ اے رمضان شریف دی تمنا جو بھئی ساکوں رمضان مل ونڄے، اے رمضان اے جیڑھا قیمتی ہے کہ خود سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے تمنا کیتی ہے، جیندی خاطر ساری کائنات بݨی ہے۔ انہیں تمنا کیتی، اللہ سئیاں ساݙی زندگی اچ برکت ݙے، ساݙی صحت اچ برکت ݙے، ساکوں رمضان نصیب تھی پووے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم رمضان شریف دی آمد کنوں پہلے، جیویں اڄ 27 شعبان ہے، ایویں نبی سئیں ݙو ڄہاڑے پہلے ہک خطبہ ݙیندے ہن، بیان کریندے ہن۔ اوندے وچ پہلا لفظ ہوندا ہا، یا ایھا الناس، اے لوگو، قد اظلکم شہر عظیم مبارک۔ خیال کراہے متاں ایں مہینے کوں معمولی سمجھ تے غفلت اچ گزار ݙیواہے، تساں کنے ٻہوں وݙا عظمت تے برکت والا مہینہ آندا پئے۔ قد جعل اللہ صیامہ فریضہ، ایندے روزے تہاݙے اتے فرض ہن، وقیام لیلہ تطوعا، رات دی تراویح تہاݙے واسطے اضافی عبادت ہے۔ ایں وجہ کنوں اساں سارے گھر ونڄ تے وی ایں پیغام کوں پڄاؤں کہ اے نہ ہووے باقی 11 مہینے وچ وی سحری دے ٹائم کوئی نہ اٹھدا ہا، گھر اچ چپ ہوندی، تے رمضان شریف وچ وی اونویں گھر اچ چپ ہووے، پچھے کافر تے مسلمان دے گھر اچ تاں کوئی فرق نہ تھے۔ ایں وجہ کنوں رمضان شریف دی آمد ہے، پہلے اپݨے بھیݨیں کوں، بھراویں کوں، دوست احباب کوں رمضان شریف دے روزے اور رات دی تراویح مکمل تاکید، اطاعت دے جذبے نال، کماوݨ دے جذبے نال، نیکی دے جذبے نال اے وعدہ کروں کہ انشاءاللہ جیویں نبی سوہݨے رمضان شریف دی آمد توں پہلے رمضان دیاں برکتیں دا خوشخبریاں ݙتن، انشاءاللہ اساں اوہے برکتاں روزے رکھ تے تراویح پڑھ تے حاصل کریسوں۔ ݙوجھی شے، ساݙا عقیدہ تے ایمان ہے ہر مسلمان دا کہ حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے آخری نبی ہن۔ انہیں دے بعد کوئی نبی کوئی نہیں۔ ایکوں آہدن عقیدہ ختم نبوت۔ ایکوں کیا آہدن؟ نویں دھاویں دے ٻال ہن جی، ماشاءاللہ۔ نویں۔ کوئی ٻال ہے ایہو جیہا جیڑھا ختم نبوت دی میکوں تعریف سݨا ݙیوے؟ کوئی ایسا ٻال بھئی عقیدہ ختم نبوت کیا کوں آکھدن؟ اس سوال دے جواب نال باقی طلباء، نبی پاک صلی اللہ علیہ وسلم کئی وقت نا بیان کرݨ آندے ہن تے ول فرماوے نا، الا ادلکم، کیا میں تہاکوں ایہو جہی چیز نہ ݙساواں جیڑھی گناہ معاف کر ݙیوے؟ کیا میں تہاکوں ایہو جہی چیز نہ ݙساواں جیڑھی گناہ معاف کر ݙیوے؟ ہݨ سوال تھیندے، او پہلے وی ݙسا سڳدے ہن، او پہلے وی ݙسا سڳدے ہن، لیکن نہیں، ہک متوجہ کرݨ واسطے تاکہ باقی لوگ وی متوجہ تھی تے ہی سوال جواب کوں غور نال سݨن۔ ہݨ عقیدہ ختم نبوت، ٻال سارے کوں آندا ہوسے، صرف جھجک ہے۔ سارے کوں عقیدہ ختم نبوت دی تعریف آندی ہوسے، انشاءاللہ العزیز، کیونکہ مسلمان دا ٻال ہے، سکول وچ نویں ݙاہویں the class ہے۔ عقیدہ ختم نبوت دی تعریف یاد رکھائے۔ اگر تعریف یاد ہوسے، ساکوں کوئی ختم نبوت دا منکر دھوکہ نہ ݙے۔ ہݨ اساں تعریف کیا کریندوں کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری نبی ہن۔ اے ختم نبوت دی تعریف کرݨا پیا۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے، انہیں توں بعد کوئی نہیں آوݨا۔ ہک لفظ چھوڑے سے اساں ایندے وچ۔ انہیں توں بعد، انہیں توں بعد کوئی نواں نبی اور رسول نہ ہوسی۔ صرف ایہو لفظ چھوڑیندوں۔ اے میں ݙسینداں بھئی ایں لفظ دے چھوڑݨ دا ساکوں نقصان کیا تھیندے اور ٻئے کوں اعتراض کرݨ دا کیا موقع ملدے۔ تاں ختم نبوت دی تعریف یاد کر گھنو، حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے، انہیں توں بعد کوئی نواں نبی، انہیں توں بعد کوئی۔ اے اساں جس وقت آہدوں نا کوئی نبی اور رسول نہیں آوݨا، مرزائی، قادیانی، جیڑھے لوگ مرزا غلام احمد قادیانی کوں نبی منیندن، رسول منیندن، او اعتراض کریندن کہ یار تساں تاں آہدو کہ او آخری نبی ہن، انہیں توں بعد کوئی نبی نہ ہوسے۔ اے وی تاں مسلماناں دا عقیدہ ہے کہ قیامت دے قریب حضرت عیسیٰ علیہ السلام ہوسن۔ اے نا ساݙا سارے مسلماناں دا عقیدہ ہے کہ عیسیٰ علیہ السلام ݙوجھے آسمان تے زندہ حیات موجود ہن، قیامت دے قریب دنیا تے تشریف گھن آسن۔ اور نبی سئیں فرمائے، پہلے پہلے آسن میری قبر مبارک تے، آ تے سلام کریسن، میں محمد انہیں کوں سلام دا جواب ݙیساں۔